لا بلا بالي بايدي لا تخليني امي ممنوع، امي ممنوع، لا لا ممنوع، امي ممنوع. ممنوع شبه ممنوع. والله ممنوع. امريك هتا امريك امريكي امريكا امريكا مسلوي دنينا ولا امريكي مسلوي دا امريك نينا. ممنوع. ممنوع ممنوع ممنوع. لا تصوري. ماشي بخدانا يا باشا، ماشي بخدانا يا باشا، ماشي ماشي بخدانا يا باشا. كده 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 اهدى بالراحة. ممنوع ممنوع. هسه شغله بيك. ليش هذا؟ صوصن هسه يجي الامر مالتي. هسه يجي. لا ما يتاخر. ممنوع ممنوع. خليجي. كاهو الوجه أمريك قطبك. خليها تلبس السيارة، خليها تلبس. انهي انهي انهي. عوف عوف الموضوع، عوف عوف النساء، عوف النساء. اشكي اسمي مع احترامك ممكن حازم. ارجع بابا، ارجعي ارجعي انت مرة، ارجعي انت مرة، ارجعي. شوي. ما كان عندنا لا انت ولا ايش بنتشوف؟ ما هو ناني نبي. طلع برا، يلا طلع برا. سهل سهل سهل. ارجع ما ارجع ما. لا بلا بالي بيتي بلا هم بين هناك بلا هم. كوا. وري وري ممنوع والله. امي ممنوع امي ممنوع كردي لا طيب. تخليني. امي ممنوع كردي زاني. امي ممنوع نعم، نعم. باور ممنوع امي ممنوع هكا ولا كشتن ممنوع شبا ممنوع. والله لا ممنوع هو ميدر باس بايا. والله ما نعم. زاروكي ما بريندار ممنوع. زاروكي شهيد ولا ميدر باس. اوكي اندام شو امي درباس هكا ولا قبل الريفة كنا مي درباس هكا ولا هلا طرف درباس نمي بايا درباس هكا هلا طرف درباس نمي بايا لي امي بايا امريت هتا امريت امريكي امرنا بيجي امريت مسلوي دا نينا ولا امريكي مسلوي دا امريك نينا. خليها تلبس السيارة، خليها تلبس. انهي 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 عوف عوف الموضوع عوف عوف النساء عوف النساء. اشكي ايه ستي مع احترامك ممكن حازم انا شيء امشي كل معايا امشي كل معايا ولا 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 وري ولا تعوزي ولا كوري. شرف شرفنا ما شرف ميلادنا. داني خاصة على النسوان. ام ايزدينا ام ايزدينا وام يا باشنا وحكومة عراقي ام شعبي عراقينا ايرو زاروكن ما بريندار كرنا وام بيجن ام داغرنا باجار شنقالي ايرو ام الباع عمود النوها ناهلن ام درباز بن ام چن مدهركا خوا بكنا سلمي قبل چه ديني البهورة قبل چه ديني الماشا يا امنا لبن جافيد وانجي بفقنا مش بدري ناشن ما ام درباسي شنقالي بن ام تجارة تركا يا باشا خناكن ام پشتا هیزید خود یا بشینه یا جشینه اسایشا هیزید خانینه و خوینا شهیدا هاتینا باکرین و ام بیجن هون ولاتا و سیمالک و شهید نامرن و ام بسر کبن و یک نکارا درباسی آخا شنگاره ببا دشمنه من نکارا نکارا آخا ما بشهیدا رزگار کریه نکارا لنگه خود بدسته الاخا خو جیان کن و ام سوز دنا وان شهیدت قهرمان او فارسين ما شهيد كاتين البي في اخر البي في دوزا ازدي تاي ام سوزه دنوان ام جيل بي هدف و ارمان جوان بن و ام ناچن ما امچنه شنگال ام دانا ام مش بي دري نالبن ما امچنه شنگال. السردشتينا النقطة سردشتينا جيش بيشا ما قرتي زاروكين ما بريندارنا الآلية الشنغالي وهرو إيريش زاروكين ما كان الشنغالي دا وبريندارا تشيكن وكشت شهيدا تشيكن إيرو زاروكين من هاد الشنغال دا بريندار ناهل أمشن ماشكا يا باشي ناهل أمشن بزاروكين خفا أمشن ماشكا خو تشيكن نه چه طالبين ما كان آخا ما او ما هاتينا في داري ما في اخر رزقار كريا بخوينا شهيده بخوينا زاروكت خو ما اخ دست داعش درانيا او نهاتينا شر ما چما وی وقتی شر داعش نات کرن او ين مجمع چما یا جنگ دکاره در بازه بجنا اجنا که هویه دوا ام الاخا خداینا ام نچونا تباجار دوا چو تو منطقي دوا حتى هون طالبة هوياش ما كانوا هون بيجن لمنا هن دار هون دربا مش في داري ناچ يام دربازن ام چن بني چل ورقه و يام چن ام چن و داري مش في دربازن ام مش فرناچن يا ميل فروني يا ام چد بي بلا بي مش في داري ناچ.